دوستا انشالله که تا آخر قد از ما باشین دیگه بریم که زوسوی ریزر توخن چقدر ده شوق ماشالله. لاله ریزا سلام، خوبی؟ عید مبارک. उमर साहब एक तिलावत करेंगे हमारे लिए? कर लो यार। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. صدق الله العظيم. ما شاء الله جزاك الله. अल्लाह आपको तौफीक दे इंशाल्लाह। आपकी ईद मुबारक हो इंशाल्लाह। पहले अपना नाम बताओ। नाम क्या है आपके? खान, इसका नाम है खान। अच्छा खान साहब तिलावत कर लो। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربه من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العلي العظيم. ما شاء الله جزاك الله.